ہل، گودا یزید کتھے لڑکیا ٻیٹھے۔ توں دا اتھوں کنے موٹر سائیکل چھک ونڄ، میں گودے کنے پناکی کیتی آواں۔ ہاں، ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی اتھوں کنے موٹر سائیکل توں چھک ونڄ۔ گاموا، اے ݙیکھ ہاں، اندھا تے نبلے پیریں دا پتر پئے۔ ایندی دھڄ میکوں امیریں دے چھوہریں دی لڳدی ہے۔ گودا، اڄ تساں ہی قسمت نال آئے ہو۔ او ݙیکھ، بھکاریں دی لائن لڳی ہوندی ہے۔ اڄ میں بہت والے شکل کوں دا مریناں۔ السلام علیکم گودا سائیں۔ وعلیکم السلام۔ پرے مر ونڄ نامرادا۔ بھوندی بو مچائی ودی۔ نامراد، توں کون ہیں؟ نبلے پیریں دا پتر تے نہیں میں؟ گودا سائیں، میں سعودی دی سینٹ لائی وداں، میکوں لڳدے نال آلا ہنگی ٻیٹھے وے۔ اچھا، ہوا ہی ݙاہو دی آندی پئی ہے۔ میکوں لڳدے گاموں توں ہنگی ٻیٹھیں۔ نہ سائیں نہ، میݙا چا آکھو، میں ہنگی ٻیٹھاں۔ فدا، کچاری پوری اچ بو مچی پئی ہے۔ جلدی ونڄ لوٹا چا تے نال آلے دا وضو کرا تے اوݙے کوں سݙی آ۔ جیڑھا ہنگی ٻیٹھے گودا، وضو ہی اوہو کر ہوسی۔ گودا، میکوں جلدی روانہ کرو، میں سویر دا بو اچ مردا پیاں۔ چپ کر، بو کنے میݙے وی آخری کیارے اچ پاݨی ہیوی۔ جلدی کم ݙسا، میں نال آلے دا وضو وی کراوݨے ولا۔ گودا، اے وی گٹو، ہفتے دے اندر اندر ایندے وچ داݨے نہ پاتے ہوئے تاں میں تیکوں ترے شرے ݙے ݙیساں۔ نامرادا، پنڈا ای بدمعاشی آلی کار ودی۔ گاموں، نبلے پیریں دا پتر اے ہے یا میں ہاں؟ اے بدمعاشی آلی کار پندا ودے نامراد۔ گودا، جے توں اے بو کنے بچ ڳیا، تیݙی ساݙی ملاقات ہفتے دے بعد تھیسی۔ گاموا، بہت برود مچا کھڑے۔ میکوں لڳدے کوئی سالیں دی موئی ہوئی مینہہ کڈھی ٻیٹھی۔ میں لوٹا چاواں۔ جلدی کر ذلیلا۔ یار، گودے دی کچاری نری بو مچی کھڑی ہے۔ توں ایویں ونڄ تے جلدی ول۔ میکوں لڳدے گودا گٹر صاف کریندے۔ میکوں نہیں لڳدا اے بو کنے بچے۔ گاموں، لوٹا نہیں چا آیا۔ میکوں لڳدے اے بو کنے مر ڳئے۔ شیدا، اے بہت بندے مریندی ہے۔ اٹھی جلدی ایندی کھابی ٻدھ، ایکوں پرے سٹ آ۔ ٹائم کینی، نہ تاں ڳچی لڳدے ساݙی۔ ہل، علاقے اچ بدبو کیوں مچی پئی ہے؟ مرداں وے، جلدی منہ لکاواں۔ وے یار، علاقے اچ بو کیوں مچی کھڑی ہے؟ تیکوں پتہ کینی؟ ہاں ہاں۔ گودا ہنگی وی ٻیٹھے، نال بندہ وی ماری ٻیٹھے۔ پاݨی دا لوٹا کوئی کینی ݙیوݨ ڳیا؟ کینا، پاݨی دا لوٹا میں ڳلیندا وداں۔ اچھا توں کھڑ، میں آپ لوٹا ڳلیندا، ݙیندا پاݨی۔ اچھا ونڄ ڳول، ہمت کر۔ گودا اٹھی وضو کریندیں یا پولیس کوں سݙوں؟ ڳالھ تیݙی ٹھیک ہے، میکوں ݙے لوٹا۔ وے گاموا، اٹھی وضو کر آ، نہ تاں میں ڈھکیناں ہی۔ اٹھی جلدی ونڄ۔